گراری توں چین لتھا پئے، اڳلی توں کائنی لتھا ہویا۔ اے سامݨے تساں ݙیکھ سڳدو۔ تاں ہݨ اساں سئیں ایندا چین کوئی فٹ فاٹ کر گھنوں۔ ماشاءاللہ سئیں چل ڳئی ہے، چین شین چاڑھ ݙتے۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تاں بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ تاں دوستو، شام the time ہے، اساں ہݨ گھروں نکل تے کنڈیر روڈ تے پہنچ چکے ہیں۔ سامݨے ہے کنڈیر روڈ۔ تاں اساں ہݨ ویندے پئے ہیں گدا شاہ دے علم تے، پچھوں بھائی عارف آمدے پئے، ہک ٻیا چھوکرا ہے۔ اساں ویسوں اڄ موٹر سائیکل چیک کریسوں، کیونکہ میلہ ساݙا بالکل قریب آ چکا ہے۔ جتھاں اساں ریس کرݨی ہے، اتھائیں جیڑھا میخانے دا کم وغیرہ تھیندا پئے، او وی تہاکوں اتھائیں ونڄ تے ݙکھیندے ہیں۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ تاں دوستو، میں پہنچ چکا ہاں ایں ٹائم علم پاک تے۔ اے سئیں گدا شاہ دا علم ہے غازی عباس دا۔ تے سامݨے سئیں جیڑھا گوپا ہے پیا، زیر تعمیر ہے، چیک کر سڳدے ہو تساں۔ ماشاءاللہ، اتوں مستری صاحب ہوݨی کریندے پئن پلستر۔ اے سئیں اتے ڈیزائن، اندروں سئیں ترائی وغیرہ تھیندی پئی ہے، کیونکہ پہلے لڳی پئی ہئی شٹراں، او کڈھ ݙتے نے۔ ماشاءاللہ، فی الحال تاں ساکوں تاں ٻہوں پیارا لڳدا پئے۔ اے سئیں وچوں ݙیکھ سڳدے ہو، شٹراں اڄ کھولی نے، تے وچوں جیڑھا نظردا پئے۔ باقی سئیں اتوں تے اے سئیں فائنل لک ایندی جیڑھی پلستر وغیرہ تھیوݨ توں بعد آمسے۔ سامݨے پیا سئیں علم پاک تے سارے نوں اے جیڑھا شٹراں دا انہاں کوئی سامان وغیرہ وچوں کڈھے، او اے پیا۔ ایݙے سئیں ساݙے موٹر سائیکلاں لے آئے کھڑے ہن دوست۔ تاں جیویں بھائی عارف ہوݨی آمدے ہن، اساں ولا ویسوں سامݨے جیویں ڈیزرٹ ہے، اوندے اتے کریسوں موٹر سائیکل چیک۔ تاں تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ ایݙے سئیں جام حسین کریندا پئے موٹر سائیکل دی سیٹنگ سوٹنگ۔ اے سئیں سامݨے ݙیکھ سڳدے ہو، جام حسین اپݨی فن دا مظاہرہ کریندا پئے۔ تاں دوستو، اساں آ چکے ہیں اس ٹائم ٹریک دے اتے۔ اے سئیں موٹر سائیکل تیار ہے چیک کرݨ واسطے، اے وی تے او وی۔ تے اساں ہݨ کریندے پئے سے موٹر سائیکل چیک، تے تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ تاں دوستو، ہݨ اساں ویندے پئے سے موٹر سائیکل چیک کرݨ۔ جی ادا۔ تاں فائنل دوستو، اساں موٹر سائیکل چیک وغیرہ کر تے واپس آ چکے ہیں۔ اے سئیں میری بائیک میں کریندا پیا بند۔ تاں موٹر سائیکل سارے چیک تھی ڳئے، ساکوں تسلی تھی ڳئی۔ تاں اے ہن پئے سئیں رائیڈر جام حسین، ایندی بائیک کل پرسوں تک تیار تھیوݨ والی ہے۔ جیویں بائیک تیار تھیسے، اوندا وی تہاکوں چیک اپ کرویسوں۔ ایݙے سئیں اشرف ماہر صاحب، اے سئیں سارے رائیڈر کٹھے ہن پئے۔ تاں انہاں دیاں جیویں جیویں بائیکاں چیک تھیسن، تہاݙے نال اساں ویڈیو شیئر کریندے رہسوں۔ تاں دوستو، اے ساݙا ݙوجھا رائیڈر ویندا پئے بائیک چیک کرݨ واسطے۔ ایݙوں ماہر اشرف پتہ نہیں کیا فرمیندے پئے، میری وجہ تھی ڳئن چپ۔ تاں اینکوں اساں ہݨ سئیں اتھوں روانہ کریسوں۔ تاں دوستو، جیویں تھی ہے ݙوجھی شام، تاں اساں ولا آ چکے ہیں ایں ٹریک تے۔ سامݨے تساں ݙیکھ سڳدے ہو، اساں کریندے پئے اڄ ولا موٹر سائیکل ٹیسٹ۔ تاں بھائی عارف تے جام حسین ڳئے ہوئے ہن موٹر سائیکل ٹیسٹ کرݨ واسطے۔ بھائی عارف دی گاڑی آمدی پئی ہے، حسین نظردا کائنی، حسین پچھوں ہے پیا۔ اے سئیں پچھوں جام حسین دی گاڑی۔ ارے بھائی، گاڑی ڈولی صحیح۔ Very good, very good. تاں ماشاءاللہ گاڑیاں سئیں ساریاں بالکل تیار بر تیار ہن پیاں۔ تاں تساں ݙیکھ سڳدے ہو کہ اے ساݙے موٹر سائیکل جیڑھے ہن ریس واسطے بالکل ریڈی ہن۔ میں تے ایݙے بھائی ارشد آئے وے سے انہاں دے موٹر سائیکل ٹیسٹ کرݨ واسطے۔ اساں 125 دے نال ہݨ ایندی سپیڈ چیک کریسوں انشاءاللہ۔ تاں دوستو، اساں جیویں واپس آئے ہوں تاں جام حسین ڳیا ہئی رک، تاں میں آکھیا پتہ نہیں کیا تھی ڳیا۔ جیویں اساں واپس آئے سے تاں جام حسین دی بائیک دا سئیں چین اتر چکا ہے۔ ہݨ سئیں ہک ٻیا مسئلہ ہے پیا کہ اینکوں لڳا ہویا ہے چین کور۔ حسین پریشانی وچ، اے چین کور کھلسی، اوندے بعد پتہ لڳسی کہ اڳلی گراری توں اگر لتھا ہویا ہے تاں ول تاں عذاب ہے، اگر پچھلی توں ول تاں چڑھ ویسے۔ تاں ہݨ اساں بسم اللہ کر تے ایندا چین کور کھولدے ہوں۔ اوں موٹر سائیکل the tool کھولسوں، ٹول دے وچ ہوسے سامان۔ جام حسین، اپݨے ہتھے نال ٹول کھولو۔ سسٹم ختم ہے۔ ارشد۔ ہݨ بھاݨ 125 کر ݙیو۔ ہک نے والا۔ 125۔ سسٹم۔ وہ ختم۔ ٹپ مت رکھ رہا۔ اے سئیں سارا ٹول آ چکے ٻاہر، تاں ہݨ سئیں اوندا اساں چین کور کھولسوں۔ اے سئیں جام حسین اپݨے سنہری ہتھیں نال ایندا چین کور کھولدے ہوئے۔ تاں دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، اے سئیں چین کور ایندا کھل چکے، تاں شکر ہے سئیں پچھلی گراری توں چین لتھا پئے، اڳلی توں کائنی لتھا ہویا۔ اے سامݨے تساں ݙیکھ سڳدے ہو۔ تاں ہݨ اساں سئیں ایندا چین کوئی فٹ فاٹ کر گھنوں۔ اے سئیں جام حسین اپݨے سنہری ہتھاں نال محنت کریندے، موٹر سائیکل کوں سئیں بیک کریندا پئے، گیئر کڈھ گھنو سئیں میݙا۔ اے سئیں گیئر نکل ڳئے تے ہݨ کریندا پئے بیک۔ مبارکاں تے ودھائیاں سئیں، چین تاں چڑھ چکا ہے، لیکن پیو ݙاݙے دی نشانی دا چین ہے پیا ڈھلا۔ ایں وجہ کنوں چین لتھے۔ فائنل دوستو، ساݙی موٹر سائیکل بالکل تیار تھی چکی ہے تے چالو تھی چکی ہے۔ ماشاءاللہ سئیں چل ڳئی ہے، چین شین چاڑھ ݙتے۔ ہاں فائنل دوستو، اساں پہنچے ایں ٹائم گھر۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھائیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔